کائنات دا پہلا غریب حسین ہے ہائے نکلے تے میں لفظ آکھنا چاہنا چہردے معصومین چوں اے پہلا غریب حسین ہے جدیاں اکھاں دے ویدیاں لوگاں دی ماں نو بڑے ہی مارے ہیں سب کے ہو جاؤں میں سب کے ہو جاؤں میں سب کے ہو جاؤں میں سب کے ہو جاؤں غریب اس وجہ تو اے جو اے او غریب ہے جدی ماں نو لوگاں پتراں دے ویدیاں ماریا مظلوم دی غربت تے رون والے او میں سب کے ہو جاواں بھلا ہوئے بابا پتراں دے شار ہونی دھیاں دے پردے ہونی سونی ہے کہ تی نے کائنات دی پہلی دھی محمد دی دھی ہے جڑی پیو دی قبر تے آ گیا دی بابا دعا کر انشاءاللہ دھی مر جاوے اسے لئے قبر ہلی ہولے ہولے آواز آدھا بجرے نے میری دھی پونے ترے مہینے تے موت دی دعا کیوں آدھی بابا کیویں نہ منگا تیرے بعد مینو بڑا ماریا یا حسین یا حسین تیرا بھلا ہوئے بابا علی دی دھی راضی ہوئے بابا تیرے بعد مینو بڑا ماریا تو آٹی محبت دی وجہ نال ڈھیر پڑ گیا بزرگ ازادار ہیں رو کے پہ آدھے سیدادہ جنہی ماں ملیکہ تو لرب آئی آپ میں نے یار تسا بول کے جواب دینے خدا کرے میں جو ملے سمجھ حال ہمان شالہ ازادار نہ ہوئے او بندہ جدی آئے بلند نہ ہوئے من آجوی کوئی ایسا مزدور غریب تو غریب بھی بکھا جدی دھی دی قبر لبدی نہ ہوئے ہاں میں صدقے ہو جاواں بڑے کوئی امیر بندہ جدی آئے نہیں نکلی محمد دھی او غریب ہے او مظلوم ہے جڑا زوار کھلو کے آدھے کتھے محمد دھی دی قبر یا حسین تیرا بھلا ہوئے بابا تیرا بھلا ہوئے بابا تیرا بھلا ہوئے بابا امزد کے ہو جاؤں ماں حسین دی ماں راضی ہوئے زوار کھلو کے جنت البقی لبدا ودا ہوندے امزد کے ہو جاؤں ماں امزد کے ہو جاؤں ماں قدان قبرہ نہیں بھول سکتیاں ہائے پاک رسول نی پاک دھید دکھاں تے واجب نہیں او جبے ہر ازادار ہائے اس وستے او جبے اس وستے لوگ ہر ازادار نو ہائے کرنی چاہی دیئے جو محمد دی دھی دی قبر او قبرے جنو ویک کے تھوڑا تے میرا بارمہ آقا پردہ غیبہ تے چھے رات پیار ہوں دا ہے تے روکے آدھا ہیو کو جے میری اللہ میں نے اتنے ظہور دے نانے دی کمینی امت کو لوں پوچھا جا میری دادی دا جرم کیڑا ہاں یا حسین یا حسین یا حسین او مزد کے ہوا ایڈی بد قسمت ایڈی قسمت اتر پردیسی ہو کے بھی سوڑے او میں صدقے ہو جاواں او میں صدقے ہو جاواں میں صدقے ہو جاواں دیکھو نا ہر ازادار دے اندر جتنی جتنی محبت ہونی وہ دی اتنی اتنی آئے نکلنی تو سارے جتنے ازادار آئے پہ کر دے تھوڑے کئی ایسے ازادار اسے جڑے اچھے وین کر کے رہن دن کئی ازادار ہیں جڑے شرما کے رہن دن لیکن ہگل دا میں نے جواب دے جنہ بندے دے سامنے جنازہ اپنیاں دا ہوئے بندہ جنازیاں تے شرما کے رہن دا ہے ہوں میں صدقے ہو جاواں بھلا ہوئے جنہ آئے کی تھی سیدہ دوڑے دکھاں سے کدھی کدھی بھی اپنے دکھاں سے کدھی آئے نہ کرو روان علی ازادارہ محمد دھی جدہ کھینا بابا میں تھک پہیاں قبر حلیے تے ہولے ہولے آواز آندھا ہے میرا بچڑا کو جدیاں دی مہمانے ہوں میں صدقے ہو جاواں قریب آنا چاننا وین دے دیر پڑ گیا دوڑی محبت اچھ قریب آنا چاننا مظلوم دی گربت تے روان علیہ واپس آئیے سکی دھی قریب آئیے آلیہ سین رو کے فرمایا اماں ہون دربار گئے ہو توڑے وال کالیان ہون واپس آئے ہو توڑے وال سفیدن بی بی رو کے فرمایا رنگ بدل گئے دربار آن دے ماحول تھی گئے تبدیلے جڑا رنگ دربار دوے کھائیاں منو ہو پہ گئی اور دلیلے تے بی بی رو رو کے پیادی نہیں بچ دی چادر میں صدقے ہو جاواں تیرا بھلا ہوئے بابا تیرا بھلا ہوئے بابا مظلوم دی غربت تیرا وڑا لیوں
صدمار کے بھیا دیئے یا علی میری بابے دوں تیاری یا علی جنہوں میں دکھ دیتے ہیں میرے جنازے چنا ہمیں یا علی ہر شب جمعہ میری قبر تے آنا کثرت نال قرآن پاک دی تلاوت کرنا شیعہ تے واجب اے او دی ہائے بلند ہوے پتہ نہیں کہندا ڈر ہائی رسول دی دھی نو جو رو کے پیا دیے یا علی میری قبر دا نشان مٹا دے وے او میں صدقے ہو جاواں میں صدقے ہو جاواں علی بادشاہ نے پاک سین دی قبر بنائی نہیں لکائی ہے میں صدقے ہو جاواں بنائی نہیں لکائی ہے جوانیاں مانے میں نوکراں تیرا جتنی واری آنکھ پڑدا رہاں جتھے بھی تساں ویکھدے ہو سو جتھے بھی کوئی مستور مردی پئی ہوے نا بابا جی او اپنے پتراں نو رشتہ داراں نو قریب کھلو کے پیا دی میں فلاں میرا رشتہ دار فلاں مقام تے رہندا ہے میرا بیٹا میرا فلاں او فلاں جا تے رہندا ہے اس نو میری موت دی اطلاع دینا جنازے دی اطلاع فلانے بندے نے وی دیوے فلانے بندے نے وی جنازے دی اطلاع دیوے اللہ جانے کہندا ڈر ہائی جا رو کے پیا دی یا علی میرے جنازے دی اطلاع کسے نے نہ دینا میں صدقے ہو جاواں میرے جنازے دی اطلاع کسے نہ دینا میں مسلماناں دی ڈری ہوئی ہاں صدقے ہو جاواں پڑھدا رہاں تے گھنٹا ہور پڑھ جاواں وہن کرنا چاہنا رون والے زداراں صد مار کے فرمایا حسنین بیٹا جی اماں جان جاؤں قبر نبی تے میری صحت واسطے دعا کر رہا ہو حسنین کریمین شریفین ٹر پے یار جتنے ہر گھر ہی تو ماں موجود ہوں نا ہر گھر چ ماں موجود ہوں اور ماں کی قدر کا نہ پتا ہوئے تو میں اس تو انسان ہی نہیں سمجھتا ذرا میں نے بول کے جواب دیو جدا ماں مردی پی ہوے وہ پتران دور کر دی ہے نہیں کرتی اللہ جانے کیڑی مجبوری آئی رو کے پی ہدیے جاؤ قبر نبی تے میری صحت واسطے دعا کر لو عزاداروں ٹر پے حسنین کریمین شریفین نانے دی قبر دے دو پہنچے نا تے صد مار کے پی آدھی ہے بہن فضا میرے پتر جائیں قبر نبی تے جدا انہاں آنا ہے میں زندہ نہیں ہونا جدا انہاں آنا ہے میں زندہ نہیں ہونا تے کوشش کریں میرے تے احسان کریں پہلے میری اولاد نو کھانا کھواویں پھر میری موت دی اطلاع دیویں تے رونی اگلی گل تے من یقین ہے جدی ہن تائیں ہائے نہیں نکلی اودی ہائے ستر تے نکل جانی ہے رو کے پیا دیے کوشش کری پہلے میرے حسین نو پانی پیواویں جو نو ترے بڑی لگدی ہے رون والے زداروں آ گئے نانے دی قبر تے سراں دی امیر بہ گیا پواں دی غریب بہ گیا زداروں امیر گلاں امیری والیاں غریب گلاں غریبی والیاں حسن امیر وین کر کے دے نانا تو جی آدھا میں امیر ہاں نانا میں تیرے کول آیا نانا میں تین دسن آیا ساری ماں بوں بیمار ہے نانا دعا کرنا ساری ماں ٹھیک ہو جاوے نانا میں وہ حسن ہاں جن موڈیاں تے جا کے لوگوں نو دسدا ہے جو اے میرا امیر پتر ہے نانا میں وہ حسن ہاں جڑا مسجد نبوی چ نہ اپنے زانواں تے بہا کے دے جو اے میرا امیر پتر ہے نانا میں تینوں دسن آیا اج انداز ساڈی ماں دا وکھرا ہی ٹوڑدی سن اگے بھی تیرے کول آئی لیکن اج انداز وکھرا ہی نانا اج ٹورن لگے ہاں حسین دا گل چمدی آئی میرے اللہ اپنے دکھاں گدائے نہ کرو رون والے زداراں جویں جو بھرا دیاں گلاں سنیاں حسین تڑپ کے تیروں کیا دے حسن بھرا پیچھے او میں جانا میرا نانا جائے تیرا بھلا ہوے بابا تیرا بھلا ہوے بابا دیاں دے پردیوں نہیں تیرا جنوں کر بابا مظلوم دی گھر بات رون والے زدار رن حسین نانے دی قبر نو ہاں نہ لا کے پہلا نازاں دا ویلا یاد کر کے آ دے نانا میں ہوں حسین جدی وجہ نال سجدہ ودایا
ਭਲਾ ਵੇ ਕੁਰਲਾ ਕਰਾਉਣ ਵਾਲਿਓ ਜੀ ਤੇਰੇ ਨੌਕਰ ਬਾਬਾ ਅਲੀ ਦੀਆਂ ਦਈਆਂ ਰਾਜੀਆਂ ਵੇ ਨਾ ਅਗਲਾ ਵੇਣ ਕਰਕੇ ਆ ਦੇਣਾ ਨਾ ਮੈਂ ਉਹ ਹੁਸੈਨ ਜਿਹਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਸਜਦਾ ਵਧਾਇਆ ਅਗਲਾ ਨਾਜ਼ਾਂ ਦਾ ਵੇਲਾ ਯਾਦ ਕਰਵਾ ਕਿਆ ਦੇਣਾ ਨਾ ਉਹ ਹੁਸੈਨ ਜਨਮ ਦਿਨ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਚ ਜਾ ਕੇ ਆ ਲੋਕਾਂ ਨੇ ਦੱਸਦਾ ਹੈ ਜੋ ਹੁਸੈਨ ਮੈਨੇ ਵਾਨਾ ਮਿਨਰ ਹੁਸੈਨ ਆਦੈਨਾ ਨਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਣ ਆਇਆ ਇਹ ਤੇਰਾ ਅਮੀਰ ਪੁੱਤਰ ਹੈ ਤੇਰੇ ਕੋਲ ਲੋਕਾਂ ਦਾ ਰਿਹਾ ਮੈਂ ਦੱਸਦਾ ਸਾਡੀ ਮਾਂ ਬਿਮਾਰ ਨਹੀਂ ਜ਼ਖਮੀ ਹੈ ਤੇ ਸੁਣ ਨਬੀਆਂ ਦਾ ਸੁਲਤਾਨ ਸਾਡੀ ਮਾਂ ਕੋ ਤੇਰੇ ਆਇਆ ਉਮਤਿਆਂ ਮਾਰੇ ਗਾਲ ਦਬੋ ਉਚਾਰੂ ਨੇ ਤੇਰਾ ਰੋਕ ਪਿਆ ਦਿੱਤਾ ਸੀ ਜਾਂਦੇ ਕਿਤੇ ਉੱਠਦਾ ਹੈ ਤੇ ਆਉਂਦੇ ਭੁੱਲਣ ਦੇ ਥੈਲਾ ਨੇ ਰਾ ਰੋਕਿਆ ਦੇਖਿਆ ਨਾਨਾ ਪੂਰਾ ਤੇਰਾ ਭਲਾ ਹੋਵੇ ਬਾਬਾ ਤੇਰਾ ਭਲਾ ਹੋਵੇ ਬਾਬਾ ਹੌਸਲੇ ਦੇ ਨਾਲ ਮਤਲਬ ਨੇ ਗੁਰਬਾ ਤਰਾਣ ਲਿਆ ਕੋਈ ਜਵਾਬ ਨਹੀਂ ਆਇਆ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਰੋਕਿਆ ਦੇ ਨਾਨਾ ਮੈਂ ਉਹ ਹੁਸੈਨ ਆ ਜਿਹੜਾ ਮਸਜਿਦ ਨਬਵੀ ਤੇਰੇ ਕੋਲ ਬੈਠਾ ਬਾਰ ਬਾਰਿਸ਼ ਪਹਿਲਾਂ ਦੀ ਆਈ ਆ ਮੈਂ ਆਖਿਆ ਨਾਨਾ ਮੈਂ ਘਰ ਵੰਜਣਾ ਤੁਸਾਂ ਦੁਆ ਦੇ ਹੱਥ ਚ ਆਇਆ ਨਾ ਤੁਸਾਂ ਆਖਿਆ ਮੇਰੀ ਅੱਲਾ ਬਾਰਿਸ਼ ਰੋਕ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੇ ਜਿਸਮ ਤੇ ਬਾਰਿਸ਼ ਬਰਦਾਸ਼ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਤੜਪਿਆ ਉਸਲੇ ਹੁਸੈਨ ਕਬਰ ਹੱਲੀਏ ਹੌਲੇ ਹੌਲੇ ਆਵਾਜ਼ ਆਉਂਦਾ ਹੈ ਹੁਸੈਨ ਮੈਂ ਤਾਂ ਤਿੰਨ ਮਦੀਨੇ ਦਾ ਸਰਦਾਰ ਬਣਾਇਆ ਮੈਂ ਤਿੰਨ ਜੰਨਤ ਦਾ ਸਰਦਾਰ ਬਣਾਇਆ ਹਾਂ ਉਸਲੇ ਨਾਨੇ ਦੀ ਕਬਰ ਨੂੰ ਹਾਂ ਨਾ ਲਾਇਆ ਆਦੇ ਨਾਨਾ ਜੇ ਮੈਂ ਸਰਦਾਰ ਤਾਂ ਇੱਕ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਕਿਉਂ ਮਾਰਿਆ ਇਹਨਾਂ ਮੁਸਲਮਾਨਾਂ ਤੇ ਸਾਡੀ ਮਾਂ ਦਰ ਤੇ ਆਇਆ ਕੇ ਤਰੋਟ ਪਸਲੀਆਂ ਗਈਆਂ ਤੇਰਾ ਭਲਾ ਹੋਵੇ ਬਾਬਾ ਅਲੀ ਦੀਆਂ ਦਹੀਆਂ ਰਾਜੀਆਂ ਮਤਲਬ ਨੇ ਗੌਰ ਬਾਤਰ ਆਉਣ ਵਾਲਿਆਂ ਅਗਲਾ ਵੈਣ ਪੜਦਾ ਰਾਜੀ ਨਾ ਕਰ ਬਾਬਾ ਰਾ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੇਖਿਆ ਮਾਰਿਆ ਇਹਨਾਂ ਮੁਸਲਮਾਨਾਂ ਤੇ ਸਾਡੀ ਮਾਂ ਦਰ ਤੇ ਆਇਆ ਕੇ ਪੁੱਟ ਪਸਲੀਆਂ ਗਈਆਂ ਮਤਲਬ ਦੇ ਗੱਲ ਬਾਤ ਰੋਣ ਵਾਲੇ ਕਬਰ ਚ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੇ ਹੁਸੈਨ ਪਰੋਨ ਮੈਨ ਰੋਆ ਮਾਂ ਮਰ ਗਏ ਰੋਣ ਵਾਲਿਆ ਜਦਾ ਰੋ ਜਦਾ ਮਾਂ ਦੇ ਪਤਨ ਦਾ ਪਤਾ ਲੱਗਾਇਆ ਬਾਬਾ ਜੀ ਤੁਸਾਂ ਬਿਹਤਰ ਜਾਣਦੇ ਵਾਲਾ ਨਾ ਕਰੇ ਕਿਸੇ ਜਵਾਨ ਜਾਂ ਬੱਚੇ ਨੂੰ ਮਾਂ ਦੇ ਮਰਨ ਦਾ ਪਤਾ ਬਾਹਰ ਲੱਗਿਆ ਗਲੀ ਜਾਂ ਬਾਜ਼ਾਰ ਚ ਪਤਾ ਲੱਗੇ ਉੱਥੋਂ ਗਿਰਬਾਨ ਚਾ ਕਰ ਲੈਂਦਾ ਹੈ ਉੱਥੋਂ ਰੋਂਦੇ ਹੋਇਆ ਟੁਰ ਪਾਉਂਦਾ ਆ ਦਾ ਲਗਾ ਮੇਰੀ ਮਾਂ ਮਰ ਗਈ ਹੈ ਜਦਾਂ ਦੋਏ ਫਿਰਾ ਨਸ ਪੈਣ ਟੁਰੇ ਜੋ ਫਿਰਾ ਘਰ ਦਾ ਖਲੋਏ ਨਾ ਫਿਜ਼ਾ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਈ ਨਹੀਂ ਹੈ ਸ਼ਬੇਰ ਪਾਣੀ ਲੈ ਆਵਾ ਆਦਾ ਅੰਮਾ ਮੀਨੋ ਆਖ ਮੈਂ ਗਰੀਬ ਉੱਚਾਰ ਨਹੀਂ ਹੈ ਆਦੀ ਗਰੀਬ ਕਿਉਂ ਸਾਡੇ ਨਾ ਹੈ ਤੂੰ ਵੀ ਅਲੀ ਦਾ ਪੁੱਤਰ ਇਹ ਵੀ ਅਲੀ ਦਾ ਪੁੱਤਰ ਤੂੰ ਵੀ ਜ਼ਹਰਾ ਦਾ ਬਚਣਾ ਇਹ ਵੀ ਜ਼ਹਰਾ ਦਾ ਬਚਣਾ ਹੈ ਤੂੰ ਵੀ ਰਸੂਲ ਦਾ ਪੁੱਤਰ ਇਹ ਵੀ ਮੁਹੰਮਦ ਦਾ ਪੁੱਤਰ ਜਿੰਨੀਆਂ ਗੱਲਾਂ ਕਿਉਂ ਕਰੇ ਨਾ ਆਵਾਜ਼ ਆਉਂਦਾ ਅੰਮਾ ਗਰੀਬ ਕੋ ਦੇ ਜਿਹਦੀ ਲਾਸ਼ ਕੋਈ ਨਾ ਚਾਹੇ ਆਵਾਜ਼ ਆਉਂਦਾ ਅੰਮਾ ਮੈਂ ਗਰੀਬ ਮੇਰੀ ਲਾਸ਼ ਤੇ ਘੋੜੇ ਭਜਣ ਆਵਾਜ਼ ਆਉਂਦਾ ਅੰਮਾ ਮੈਂ ਕਰਬਲਾ ਦਾ ਮੁਸਾਫਿਰ ਆਖਰੀ ਵੇਣ ਉਚਾਰਨਾ ਹੱਸਣ ਦੇ ਗੱਲ ਚ ਬਾਈ ਪਾ ਕੇ ਪਿਆਦਾ ਏ ਗਰੀਬ ਸਾਡੇ ਦਿਨ ਆਇਓ ਖੂਹ ਮੈਂ ਜਿੱਥੋਂ ਰਈਅਤ ਵਤਨ ਆਏ ਛੁੜਾਵੇ ਬਿਆ ਰਈਅਤ ਦੀਵਾ ਮਜਬੂਰੀ ਦੁਆ ਰੋਂਦਾ ਵਤਨ ਤਾਂ ਟੁਰ ਜਾਵੇ ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੇ ਪਿਆ ਫਲਦਾ ਫੁਲਦਾ ਆਇਓ ਬਾਗ ਆਪਣੇ ਰਾਹ
دار اصل غریب تا اون دیوا جندی لاش نہ کوئی دفنا اللہ لعنت اللہ علیکم الظالمین.